چاڑوڑے کرو شیشن جج پکی راغلیو زم پکی تلیو مانو آگا جس سے بات ہوئی راشن میرا ہو سوئی تو خوم لیتی پیوے وی نن ماس رہے واقعی آشو مائی سوئی پیو نشی بانے میں دا سزاو خی جوڑی عدالت کی وی اگر آتے ہوئی نستا پدی پاکستان کی مچازیوں کا اما پولیس دوئی چی وی نیسے عدالت توخی نیو کوئی اگر نشی وی نسے بنا میں دے کرے والی وی زبا دی متیازو لے انڈیا تزم